لواقعت إنه برنامج إلاسرو هاي قامو تلفزيون أفا أداس زايسته نشو ساعته حتى أفا يونتوسهم هاي تو ساعته ما قلت سيده ساعتوس أي قلت سي نشو تدوكو إلو سنة نشو إلو سنة سيتاي مسايدة مسته بروسي ما نشورا يلود داموري ديتشوي كاتي كابي كيتر وغانا أهو ورغوسسون كاستي باز أسر إيغوسو ورغوساتي يرا چغونا برا كسيس روسي إريتي إنغوتيس ماكيسي إروتوفيده توبيات عدا منستري دكتور أبي أحمدني هندس عدا منستري نرنديرا مديريرا زوروتوت هاجلت مرجعي كابوتاشي أبدا توبياغا بوكاسي إراي جيبت إن سودان غادي ديونا بايسندس ماكيسي توبيا كاتي أروساتي زاني غادي غافنو كيسي أمريكاني جاباني توراك أريتيلوسي ولا إفو ماهوتسيتي إسوسري هانسوس أيكوتس ناشو أموما ناشوروتي برچوتس ناشو كوتت آدن يلود داموري ديچوي كاتي كابي كيتر وغانا أهو ورغوسسون كاستي باز أسرت إيغوسو ورغوساتين برچوتس ناشوس گلگلو أيله سولنا توبيا كليله انفستمنتن اندستري بيرو كابو ماقيسي دكتور حباسا محمدي كايستغالا زريسنتو باصس انو ماقاچي افيصيلو ورغوسيس ودا كابي كيتري بكيت فيصن سوروسو ورغوسيس كاشاتو سيده كايستي باصسون انو كالس كابي كيتسيني سورنان سوري ماقاچس اوغانا كايستي كابير كالو ورغوسيس اروساتو سيده كليله كايستي باصسه كوميشنر كالو كوميشنري أداتو نورو كدر ببغانا كليلغا مانغوتيسي باصي صيغي حمادا بيشون يلودا سوروسي موري ديچوي غوتا يواسه غادس ديچته ماقيس كاشاتو سيده توبيا كاتي اوتن وغا ديچو سورا دابيش ديجيتال غوا ديچويني بزيما يكلغا غوا انغادابيش ديچته ماقيس زيراتو سيده أشيكو غالان غايس غري زيريسنتو كايستي توچنوكو ولا زروتنان بزدتنا كابه ورغوسيس كاشي وزنافان سيغتنا كابه ورغوسيسون اروساتو سيده كات كابه كيتسيركا كاتي كسيس وغانان زاتسو وغاي كورو تادابيش ماهي ورغوسيس ماقيس باچن زيغوسي ايمي ورغوسيس ماقيسون مرسوتو سيده دانداوتوكو كايستي دابوسو دانداوتاچه دغسماكو اروسو ورغوسيس ماقيسون باصاس غروسون اريتي انغون زيغوسو كابه كابوت ورغوسيس ماقيس مرسوتو سيده يرون فوتو صيغي درزاتسا سريني كاباس ورغوساتسين ياتو سيده علامغالا ناميتامانه نامو غوغس توبياغا ناميتامان بيزرو غوغس كليلغالا هايزانسو غوغس هابرو كايستي توچسه قوسي بوتاجورا كلاسترغا كاباس سريني زاتسا سري ولا بونچاتيده جيرا چغونا برا كسيس روسي اريتي انغوتيسي ماقيسي اروتوتيده برچوتس ناشوس كبابش برهانو سولنا توبيا كليله جيرا چغونا براكسيس جيرا چغسروس اروسو كبي 40 منچ كتماغا كابوتين تويسس ماقيسني اروتوتيدم اكابيني كليله هيس اداتو طلاون كبدي كليله زوركس درباده ماقيس اداتو علمايو باودي غاموزونا هوكس زاتس دكتور دمس ادماسوني راچغونا براكسيس ريص ايغوتيس بونچوتيس ايماتري هاشيقو غالا بنتيس ماقيسون اتري صيلوساتيدم هاشيقو اني جيرا چغوي غادا دچتتسو سيزوزاتسو ساقالانته بونچوتي فشتم هاغيرا چغونا براكسيس روس ماركاراقتا انغوتس دنتسويني ودنا غيرا چغونا هيغس هاروتانارا بلير ورغوسس لوكابنا براكسيس روس ماقيسني اروتوتيدم غيرا شيشوني لاكوچتام كوچم ادوي بروسيرا ادوغانا چغوتين تودوغيس ماقيسون اروسي ايني كليله كاتماي بكليله غاف بنتس ايكونومنا غادا ديچندي مودوتي كابوتين توسس ماقيسون اروسات سيدم يواسلو داسون ديچس غادا اتندي بروسي غيرا چغيس روس دنتسو كابيني كابوتوتيدم يلو دايني غادا ديچوس ورغوسسي غيرا ودنا چغينتو بغادا ديچورغوسس ماقيسون كيتا اتسينتو يوتفا وداده بغالاف كوروتس غيرا چغاتا بشون مودوساتو سيدم توبيات عدا منستري دكتور أبي أحمدني هندس عدا منستري نارنديرا مديريرا زوروتوتو سيده يغالا أستيسيس
ኢትዮጵያ ጻዳ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ኢትዮጵያ ጼሎስ የደስ እንደ ጻዳ ሚኒስትር ናሬንዲራ ሞዲራራ ዞሩቶቱ ሲደም ጻዳ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ደረተች ሚዲያና አቺስ ኪታኬ ማቁኮ በኒ ዞሩታስ ዞሩታና ኢትዮጵያን እንደ ግዳ ድጭንቶ የሲስ ማዱቴን ወሉሮስ ብሩሲ ማቀስ ሀገሎ ማዱቴ ጋላ ሞዴ ላሙቶቱንደ ህያቱሰን ወላ ዞሩቲስ ግንዳ ናምኡ ጋድር ወክለ ጩጉሪኝ ዞሩቲስ ማቂስ ሩሳቱ ሲደም ናምኡ ጋድር ግዳ ጉምሩኬ ወላ አሆ ማዱቴ ኢትዮጵያ ዛኔ ጋዴ ባጋ ካሽ ሚኒስትር ዳታ ኬትሲ ኬጹሶስ ሲጉታ ጊጎን አላሜ ሳሪቴ ኮሩሶስ ጺጉሶስ ቃጉቲስ አላሜ ካትር ሳሪቴ ኮሩሶ ካቤ ሲጉታ ቤታ ጋዶ ካቤ ጋላ በንቶቱንደ ህያቱሰን እንደ ኢትዮጵያ ቢያስ ዛምባላ ወደስ ወላ ካቤና ዶጊስ ማቂስ ደንሲሲ ጻዳ ሚኒስትረይ ሃንሶስ ነማሃሲ ዘሩታኝ ሲጉታይ ወሉሮ ጎአ ኢንገሱን ቢለቢለ ኦዞ ጋላን የሲስ ማዱቴ ፓቹሶስ የሲስ ኢጺን ደንዲስ ቤሰስቴ ሂደስ ጻቆ ፓና ብሮድካስቲንግ ጋፉቱን ደንግደም ሀገልተ መርገይ ካቡታቼ ጣቢዳ ኢትዮጵያጋ ቡካስ ራይ ግብፅን ሱዳንን ዲኦና ባይሰንደስ ማቄስ ኢትዮጵያ ካቲ እሩሳቴን ፕርቾትስ ናሾስ ገልገሎ አየለ ኢትዮጵያ ጋ መርጉታስ ሀገልተ መርገ ናይለ ዙሚር ጋላፋ ሐማስ ዲኦይ ግብፅን ሱዳን ጋላ ዲኦና ኤለንዲችስ ጉዳቴ አሺስ ማቂስ ኢትዮጵያ ካቲ እሩሳቴ ይደ ዋትሰን ኢነርጂ ሚኒስትሪ ካሺስ ቢሽ ሀመርገ ባሲዳ ሀቴ ጭነ ወደ ኢትዮጵያ ጋ ገዘ በጋና ቡኪሴ ኢራይ ኦሞናይሲስ ጋድሪ ሾጊ ሊማትር ዳቡሰንዲችስ ማቂስ ካሻቱስ ይደ ይጋላሲ ግብፅ ሀገልተ መርገራ አይሱቲ በደረስ እንጊሴ ሞደይ እርበ ማቂሱን መዱታይ ፒቹሲስ ማቂስ መዱሶቱስ ይደ ሱዳኔ ጋደጋጽን ጎታማነ ሃይቺ ላይቹስ ሃይታ አጉናጋ ውዳ ወደ ላኩቸ ጼት ሚሊዮን ሜትር ኩቤም አደስ ዲኦ ዋትሴ ማዛጋቡትስ ማቂሱን ጻቆይ ቤሳተ ይደ ማቆፓቱን ፓራንጀቴ ታይቦና ሃይታ አጉናጋን ኦይዳ አጉናጋ ናምኢሻን ኢሽች ማሮ ላይት እላናው ጼቱን ኢሽታማን ኦይት ካፋ ሃንጊ ኦይዲ ጼቱን ላፕታማንና ሚሊዮን ሜትር ኩቤ ዋትሴ ማዛጋቡትስ ማቂሲ ሩቶተ ይደ ግብፅ ካቲ ከሲሴ ሞደይ እርበ ማቂሱን ሱዳኔ ባጋና ግብርና ሚኒስትር ከሲሴ ሞደይ ኢትዮጵያ ማደስ ማቂስ ኢትዮጵያ ካቲ እሩሳተ ይደ ዛኔ ጋዴ ናሾጋን ዋደስካ አሜሪካኒ ጃፓናይ ቶራ ቃሬቴ ሎሴ ወላ ኤፎ ማሆቱ ሲደ ይጋላ አሰቴሲስ አዲስ ቀራዋጋ አሜሪካ ኒውክሌር ቶኮ ዳንዳ ኤስ ቦምቤ ኦለስ ወርብለኝ ጃፓኔ ኦላስ ጊጉሲስ ጀቴ ወላ ቤዲ ቶራ ቃሬቴ ሎሴ ማውቱ ስደም ጋድሪ ወላ ቤዲ ማሃሲ ቶራ ቃሬቴ ሎሴ ላሙቴ ጭኔ ወደ ቻይናራ ሩሲያይ ሃይብሺ ሎሴ ላሙቴ ማሂስ ካሊ ማቂሲ እሩቶተ ይደም ናምኢ ዩኤስ ቢ ኢሽታማኔ ናም ስትራቴጂ ቦምቤ ኦለስ ሆርብሌ ሃይቺ ጃፓኔ ኤፍ ሃይቹታማኔ ኢሽች አንቹቲ ኦሉቶ ሱራ ሃይቺ ኤፍ ፊታማነ ኢሽች አገጽ ጋላ ኦሉተስ ሆርብሌራ አላላችና ቤንቲሲ ኤሩቶቶ ይደም ጃፓኔ ቶራ ቃሬቴ ሚኒስቴሬይ ሀወደጋ ዜራችና ናምኢ ጋድሪ ዋይደስ ማንጋደኝ ማሃስ ኢታ ጼሎ ቱጨንዲ ወላ ቤዲ ካቤስ በኒ ኢጺ ደንዲሲ ኤሩሳቱ ሲደም ቻይናይ በባጋና ጃፓኔ ኦላ ሆርብሌይ ኤንኡታይ ጃፓነስ ሱለና ባጋ የሲስ አገጽ ክልሌ መቶጋቱስ ኦሎጋላ የስቴ ሂያቱ ሲደም ዋሽንግተንኝ ቻይናይ ማሃሲ ጭነጋ የሲስ ሩስ ሳሪቴ ኤዎስ ጎአ ኢንጋኤ ሂደስ ማቁም ጃፓኔራ የሲስ ማዱቴይ ጺጊ ሐመንደስ ማቂስ በሞዴ ኢንጋቱ ሲደም ጃፓኔ ቶራ ቃርር ጻዳ ታማዡሬ ጀነራሌ ሄሮ አኪ ኡቺ ኩራ ቻይናራ ሩሲያይ ወላ ቶራ ቃርር ሎሴ ኤፎ ካቤ ጃፓኔ ጋላ ማቃስ ማንጎ ቤሶ ታንጎ ማቂስ ቤሰስቴ ሂደስ ኢንዲፔንደንት ይሶስ ጻቆይ ቤሳተኝ ቻይና ዛኔ ጋዴ ባጋና ካሺ ሚኒስትሬይ ቃላ ሺሾ ጎኦአ ጂዮ ኮኔ ሩሲያራ ማሂስ ሎሴ ኤፎ ካቤ ናምኢ ጋድሪ ላይስካ ወላ ማዱቴ ኦዳ ጋላ አሴ ማቄስ ዜሪ ጭኔ ጎገጋ የሲስ ሳሪቴ ኮሮስ ኢጺ ደንዲስ ማቄስ ሞዱሲስ ፋና ብሮድካስቲንግ ጋፉቱን ደንግድም
Bonchutus maaqisnu programme xeelaasiro nasho alsom brusi umma nasho Yeludha muri dichoy kati kabe ketser wagana aho wargusesun kaste baatsasir tsiguso wargusate Gira cigonna bra kesisrus erite ingutis maqisi erutotete Topia ጻዳ ሚኒስትር ዶክተር አብይ አህመድኝ ህንደ ጻዳ ሚኒስትር ነረንዲራ ሙዲራራ ዞርቶት ሲተ ሀገልቴ መርገይ ካቡታቼ ዳቢዳ ቶፒያ ጋ ቡካስ ራይ ግብጽን ሱዳኔ ጋዴ ዲኦና ባይሰንደስ ማቂሲ ቶፒያ ካቲ እሩሳተ ዛኔ ጋዴ ናሾይ አሜሪካኒ ጃፓኔ ቶራ ቃሬቴ ሎሴ ወላ ኤፎ ማሆት ሱዴ ሶስሪ ሃንሶስ ነው አይኪስ ናሾቴ Bonchutis maaqisnu programme xeelaasiro hansos nu aikis na shoy hayga alatten attis zaiste programmera wala bedi dogaitidno lonna feshayti atat